اخ الله يبعد دقات قلبي. اكيد وياكم المتحدث والمتحدث والمتكلم محمد السيد، النسخة الاصلية ابن كركوك والباقي كلها جماهير تمشي باسم الحيوانات ضد الحيوانات. يبعد رواحات نجيكم كسر هالطيزون ابن الطيزون، الحيوان ابن الحيوان يسمونه على النجف كم كسر. الرقم الواتساب على ايد حبكم محمد السيد، النسخة الاصلية بعد رواحاتي. نادية قمز يا بعد رواحاتي، نادية قال لي كلب كركوك يا بعد رواحاتي. هنا جبت خضوع بالربط يا بعد رواحاتي، هنا هذا الخضوع. يا عز الاصحاب ولا شغله تنعاب. اخ يا الله يبعد. دقات قلبي. يبعد دقات قلبي. هنا جي حصرناه. نجيكم على هالطيز ابن الطيز، ما تقولون تزوير غير النجف انا كاتب عليه. هذا الرقم مالتي. مالتي بعد رواحاتي. قال لي تعال هنا كذا بكركوك خلها اصرق. قلت له تعال اربط نجف لاني نجف طايق شله. يقول لي تعال مكانه مو من. قلت له جنقل بس يغني ابن قهبه ويخاف مني ترى. يا بعد دقات قلبي هنا نجي باو. يا بعد دقات قلبي دقة دقة. هنا فتحت group بعد رواحاتي. هنا قلت لي فتحت group يا بعد دقات قلبي. هنا فتحت group هذا هنا عير النجف. قلت له سويت له تاكل مو جي بعد رواحات. انتظرت 10 دقائق يا بعد رواحات. هنا الخضوع ركز ركز تم خضوع البطل مستخدم مات الملقب زيود بن النجف على بيت محمد السيد. يا بعد رواحاتي. المهم هاني كاتب على عير النجف يا بعد رواحاتي. هذا الرقم مالتي مالت الواتس، اخاف تقولون تزوير يا بعد ام رواحاتي. هذا الرقم مالت ايه، هذا ننسخه يا بعد رواحاتي. نجي على الواتساب مال العمل يا بعد رواحاتي. الصديق الزين الوفي نعمة من الله، يمشي معاك المخاطر دربك يندلى. متابعة يا بعد رواحاتي. والمرة يمك ما يوم تملى، والصقر يخاوي. هذا الرقم التخابط تقولون كذب. نهاية شقد؟ نهاية 79 هذا 07. نجي هنا. يخاوي الغرام. باوي رواحاتي. هاي 49 نهاية 0 3 والهاي كله بعد رواحاتي. نجي نحط التالي بعد رواحاتي. اخ الله دي حيواني وعلي اذا قرك او ما امك انا كم كسره. رقم الواتساب مستخدم زيود على يدعمكم محمد بن سيد، النسخة الأصلية والباقي كلها جماعية. شيك يا محمد السيد مرمنا حيوانات لا حد يندق على امهاتكم ما يندق. ننسى فضله.